كثير هم الأطفال الذين يعانون في صمت دون أن تصل إليهم يد المساعدة. الفاسدين راه مش معنى المفهوم المالي، راه بالمفهوم القانوني. ستادير استخدم سلطته العامة والقانون لغايات غريبة عن المرفق العام لتحقيق المنافع الشخصية له أو لغيره. وكيفاش ويغمض عينيه مش بعد وقد نصت مجلة حقوق الطفل في تونس على ضرورة الاهتمام بهذه الفئة من الأطفال، وذلك ببعث خطة مندوب حماية الطفولة في كل ولاية تونسية تتمثل مهمته في حماية الطفل من كل خطر يهدد سلامته الجسدية والمعنوية. مستشفى الغازي لازم المدير متاعه يكون إسلامي، تبدل وتحط واحد من لحظة. هشوفك بكرة. مشغول وحياتك مشغول والآخر الأسبوع مشغول، مشغول وحياتك مشغول والآخر الأسبوع مشغول، مشغول وحياتك مشغول. عندك ايه بكرة؟ أنا بكرة موعد قلبي راح يحكي اللي مخبيني، هيقول لي حكاية حبي أقول له على أنا فيه، حكاية عمري وأيامي وشبابي المحتار قدامي. مشغول يعني مش هشوفك ابدا. طبيب مثلا كما الدكتور محمود الهمندي اللي هو معناتها كما نقول انا ديما نقول هو فنان مش فقط طبيب، فهمني في مهنته بطبيعه الحال، يعني بيتواطأ ديني بين زوجته وقاضي ومحامي أودع السجن وهو طبيب. تتحمل مسؤوليتي تتحمل مسؤوليتي فهمني. وتم بعد خسرنا طبيب نحطوه في الحبس ومن بعد يقولوا له اي جا فهمني راهو فهمني معناتها مطالب كذا وكذا وكذا. مشغول يعني مش هشوفك ابدا. انا مشغول عنك القضاة اللي تلقاو الكل وكذا وظائف عليا مثلا على تاريخهم والمناصب اللي تقلدوها نفس الشعب التاريخ وما بعض الوظائف اللي تسندوا الا كي تكون سياسيا طيعا وفي تطبيق القانون موظفا. كل جمهورية وقت اللي يسمع للشعب ويحل بحق ويصير العدل يقولوا مسكر الدوسي يلزموا يسكر، إذا كان ما سكرش شنو يفعلوا؟ يعدينا مش سادي لأنه خالف التعليمات. النيابة العمومية مبنية على التعليمات. الصورة الغالية أنا مشغول وحياتي يقنعوا التعليمات وعندهم نوع من التاريخ أسي تروب شبيه يسميوا هذا وما يسميوش هذوما. كانك قاعد تقول ارجعوا لتاريخ الناس. بيان سور مالا شنو خيبة pour savoir d'où tu vas pour savoir d'où tu viens. Anao, de son vrai nom Bertha Pappenheim, est une jeune fille de la bourgeoisie viennoise. Elle a 20 ans quand surviennent ses premiers troubles. Condamnées à devenir des épouses rigides à l'image de leur mère, ces jeunes femmes de la bonne société viennoise aspirent secrètement à une autre vie. Mais personne ne les écoute. Incapables de faire face à leur destin, elles tombent malades. L'hystérie et le langage de ce désir échoué au seuil de la raison. Out of this came then the kind of first, if you wish, she was perhaps the first psychoanalytic patient in the world, proto-psychoanalytic patient in the world. And Freud pushed this further than Breuer ever did. And this, of course, then becomes the ground for his own independent theory about sexuality and so on.
C'était déjà la cure par la parole. Ça, c'est l'invention pour le fil de la psychanalyse, qu'au moins on fait quelque chose avec ces femmes, qu'on les écoute. C'est ça la leçon des études sur l'hystérie. Berta Pappenheim ne sera pas guérie, mais elle s'engagera dans une vie militante au service du sionisme et de la cause des femmes. كنت بتعلم نحب نقعد بحذاك تذكر ولا؟ باهي انا عماش قلت لك ما تشوفش ماما. لا باهي انا ماما كي ولدتك شاورتني فضل لا شاورتنيش وما شاورتكش. الحاج رئيس الجمعيه التونسيه للنساء الديمقراطيات كان تعرفنا في الجمعيه هذه الانجازات المراحل ونور المشهد. مرحبا بكم. دونك الجمعيه التونسيه للنساء الديمقراطيات هي جمعيه نسويه مستقله. يضم الكلمتين اللي بالنسبه لنا احنا كلمتين هامين برشا. الجمعيه توجدت من سنه 89 6 أول 89 اخذت التاشيره القانونيه، لكن هي جمعيه جذورها ترجع اكثر برشا من 89. احنا كجمعيه معترف بها دوليا ومتحصله على الصفه الاستشاريه في المجلس الاقتصادي والاجتماعي بالامم المتحده. في البلاد هذه راهو العنف موجود. رانا ماناش سوسيتي ابار. راهو العنف زاد في تونس، راهو العنف ضد النساء مساله موجوده برشا، واللي تطور اللي نبداو نحكيو عليها ونبداو نحسوا ضدها، واللي من الضروري القيام ببرامج للنضال ضدها. اذا كان يأثر في المرأة على حياتها تعرض للعنف الزوجي معناتها راهو الحل ضد النساء. ما فماش حتى ميليو يغيب فيه العنف، وهذا يأكد أن مرة أخرى العنف مرتبط ارتباط جذري بأبوية المجتمع. العنف المسلط على النساء هي الطريقة اللي نرسي بها نعمل بها على إرساء الديمقراطية في البلاد. كانك قاعد تقول ارجعوا لتاريخ الناس. Bien sûr, mais شنو اخي pour savoir où tu vas, il faut savoir d'où tu viens. احنا عندنا سياسه ماليه تقول انه ما ناخذوش فلوس من عند الدول. ورانا مفيش اقتراحات وقعنا على الاقتراحات في تمويل من طرف الدول. في مشاريع حتى من طرف المؤسسات وجمعيات المنظمات العالميه الصديقه اللي خاصه في اهداف ولا Elle avait personnellement ouvert la voie au féminisme avec son livre Le deuxième sexe. Elle n'était pas mariée, et pour cause, puisqu'elle parlait dans cet ouvrage du lien matrimonial comme d'une obscène institution bourgeoise. مرأة الحمامات توجد في بداية التسعينات، إلا أنه الضغط والضغوطات على النساء في داخل الجمهورية ديما أقوى وأصعب، والفرع ما تمكنش باش يصمد في الحقيقة. وقعدنا مدة سنين نشتغلوا أساسا في تونس العاصمة. عملنا فروع في تونس العاصمة، في تونس المدينة، المرسى وأريانا. يحترموا العقلية هذه وعندهم مكانة معانا. شكون تحكي في اتصال في الأخلاق كبرش الحكاية قاعدين أشخاص ما عندهم يعملوا لها طفلة هيجة. قوانيننا الداخلية هي إني كل طالبة للانخراط في الجمعية يلزمها تكون مساندة من طرف زوج عضوات منتميات للجمعية، معناتها على أساس إني فما يلزم يكون فما معرفة مشتركة بيناتنا. مش إحنا ما نحبوش نسجل معانا، لكن نحب فما معرفة مشتركة. اللي باش تدخل معانا يلزم تعرفنا بالكدا وإحنا نعرفوهم بالكدا على أثر مدة من التعارف المشترك. تشوف نشاطات الجمعية، تشوف كتاباتها، احنا نتعلم نشوفوهم النساء هذا مع الكل كيف. وإذا كان فما اتفاق في المبادئ وفي وسائل طرح المسائل يكتب دخول نتألم برشا على النساء. معناتها ماناش مسكرين البيبان لأنه شمنها اللغم مطالب واضحة.
Bertrand Delanoë, êtes-vous hétérosexuel ou homosexuel? Je suis homosexuel, sinon vous ne m'auriez pas invité à participer à votre émission. En tout cas, moi, vous savez que je suis tunisien et je suis lié depuis très très longtemps à la Ligue tunisienne des droits de l'homme et à l'Association tunisienne des femmes démocrates. Donc ils m'ont invité et ils m'ont proposé de venir passer quelques jours en Tunisie, tout simplement pour apporter le soutien de Paris à ce qu'est en train de bâtir le peuple tunisien et peut-être aussi partager des valeurs, des principes. نتاع الجمعيات في سبتمبر 2011 في عديد ثغرات وعديد النقائص منها مثلا اللي ادت الى تسريب بسهوله كبرى المال الفاسد. قلنا لازم نراجعوا المجتمع المدني وناس وطنيين ونزهاء ونعرفهم. قالوا لي احمد اياك كان يتمثل القانون هذاك. Les femmes n'ont jamais été absentes. Sous Ben Ali, la participation des femmes a été encore plus grande. On ne peut pas ne pas parler. ومثلين ثلاثة شهور نساء الديمقراطيات والليج الديمقراط وجمعية المحاماة اللي كانت بطلة تحرك شيء بطل. حتى نتعرض للوضعيات اللي صعيبة اللي كنا فيها في وضعيات حرجة أو غير ذلك. الجمعية معروفة باستقلاليتها، معروفة بنضاليتها، معروفة بمواقفها. العائلة شنو هي؟ تفهمني شفما في دارك شفما يا سي العميد؟ اش بها مسيبه الدنيا هكا؟ قل لي شنو هي الفوضى هي؟ انت وين؟ انت وين سامحني؟ انت البو، انت اللي في الدار، انت كي تقول لا سي لا، تقول ايه اللهم انت تقول ايه. قلت له الانتوراج هذاك الكل يعمل فيك هيك ما نعرفش. لا مش الانتوراج الكل. لا نحب تقول لي لا ايه لا نحبك تقول لي ما نحبش الدين، نحب الستار في وجه بعض. حاب نسمع. لا نحب الستار في وجه بعض. الله يسامح يا سيدي اللي كان سببك. صباح الخير يا سيدي. صباح الخير. Le mensonge, c'est le fait de ne pas dire la vérité. En soi, ça n'est pas une infraction pénale. Sauf quand ça s'inscrit dans le cadre d'une mise en scène, si vous voulez, plus importante, destinée à tromper quelqu'un. À ce moment-là, par exemple, ça peut faire de l'escroquerie. Un Freud qui, comme il n'a plus rien à perdre, est capable de dire 2 ou 3 vérités. Et il dit à la fin que la psychanalyse ne guérit pas, que le but c'est pas de guérir, c'est pas de soigner non plus, c'est de constituer une science et une discipline, qu'il faut apprendre à vivre avec sa maladie. Et on a un vrai Freud, mais bon... il nous dit peut-être qu'un jour d'ailleurs la chimie permettra de résoudre des problèmes de nature psychopathologique et puis on n'aura plus besoin de la psychanalyse à ce moment-là. C'est Freud qui le dit lui-même. Un mouvement d'inspiration marxiste né en 2004 sous un autre nom, la Nouvelle Éthique. Les hommes ne peuvent pas contrôler cette nudité qu'on utilise dans nos actions. Ça les rend dingues. Et ils sont capables d'utiliser les pires moyens pour arrêter ça. Et c'est une bonne façon de montrer qui ils sont. قبول النساء المعنفات في مراكز الشرطة، قبول النساء المعنفات في المحكمة. مشغول يعني مش هشوفك أبدا. رفعنا أحسن شعار بالنسبة للقضاء، يسقط قضاء السلطة ويحيا قضاء الشعب. فسروا لي يا قضاة ايش معناها قضاء الشعب؟ اللي فهمته أنا وواحد ينطبق فيه على روحه ما يسمعني حد. ولا سمعني صوتك يا ليندا. وانت ما عندك شبارة؟ عندي العصا ويزي والحمد لله. ميسي ليش عندك اللي منفوخة؟ عندي شو؟ اللي منفوخة. يا بيه. ما عندكش اللي منفوخة. أنا عندي عصا وأنت عندك باراسول. Le mensonge, c'est le fait de ne pas dire la vérité. En soi, ça n'est pas une infraction pénale. Sauf quand ça s'inscrit dans le cadre d'une mise en scène, si vous voulez, plus importante, destinée à tromper quelqu'un. À ce moment-là, par exemple, ça peut faire de l'escroquerie.